موعد مباراة العراق القادمة. السلام عليكم ورحمة الله وبركاته. رجعت وياكم بفيديو جديد عن موعد مباراة العراق القادمة، تصفيات كأس آسيا وكأس العالم 2026 من الجولة الرابعة. المباراة القادمة حتكون العراق ضد الفلبين، وذلك الموافق يوم الثلاثاء 26 من آذار 2024. أما بالنسبة للوقت راح يكون الساعة 2 مساء بتوقيت مدينة زاخو. أما بالنسبة للقنوات الناقلة فراح تكون عبر قناة البي ان سبورت والرابعة العراقية. ولهنا وصلت وياكم لنهاية الفيديو، لا تنسون الاشتراك بالقناة وتفعيل الجرس. دمتم بخير.